سالام مېنىڭ خەلقىم. ئاللا بىز كۈلىدىغان ۋاقتىمىزغا ئاز قالغاندەك تۇرىدۇ. بۈگۈن بۇ ئېكراندا مەن تەڭشەشنى بىلمەيمەن، مېنى سىدىق ھاجى، بوۋاي سىدىق ھاجى بىلەن موماينى ئېلىۋاتىدۇ. بىزنى بۇ يەرگە ئەپ بېرىدىغان ئادەممۇ يوق ئەتراپىمىزدا. لېكىن بۇ بولۇۋاتقان ئالدىمىزدىكى خوش خەۋەرلەرنى سىلەرگە يەتكۈزمەي مەن تاقەت قىلىپ تۇرالمايمەن. شۇڭا قانداق تەڭشىيەلمەي چىقىپ قېلىشىمىزدىن قەتئىينەزەر، مەن ئامېرىكىدا بولۇۋاتقان ھادىسىلەردىن سىلەرگە خەۋەر بېرىمەن. قېرىنداشلار، خاپىلىقمۇ ئورتاق، خۇشاللىقمۇ ئورتاق ھەممىمىزگە. 100% خۇشال بولىدىغان دەرىجىگە يەتمىسەكمۇ، بۈگۈن بىز، تۈنۈگۈن مەن دەپ بەردىم، ئامېرىكا ئۇيغۇر ئۇيۇشمىسىنىڭ قۇزات ئالتاي، پىرېزىدېنت قۇزات ئالتاي باشچىلىقىدا تۇمارىس تۇرغۇن ئالماسنىڭ قىزى تۇمارىس خېنىم، ئابلىكىم مىلتەبىرنىڭ، باقى يېقىندا قازا قىلىپ كەتكەن بىزنىڭ ئالىمىمىزنىڭ قىزى ئەلپىدار خېنىم ۋە شۇلارنىڭ باشچىلىقىدا بىز ئامېرىكا كونگرېسسىغا كىرىپ، مەن تۈنۈگۈن سىلەرگە دۇئا قىلىڭلار بىزگە دېگەنتىم. قېلىپ قالغان كونگرېسلارنىڭ قول قويمىغانلارنىڭ قولىنى قويدۇرۇش ئۈچۈن بەش گۇرۇپپىغا بىزنى بۆلۈپ تەقسىم قىلدى. بىز بىنا-بىنالارغا ۋە قەۋەت-قەۋەتلەرگە بۆلۈندۇق. ئالتە، يەتتە گۇرۇپپىغا بۆلۈندۇققۇ دەيمەن، بۆلۈندۇق. بۈگۈن 50 ئەتراپىدا ئادەم نەق مەيدانغا كەلدى. دەسلەپتە 40تەك ئادەم كەلگەن. كېيىن ئاخشام مېنىڭ سۆزلىگەن سۆزۈمدىن كېيىن 10 ئادەم شۇنى ئاڭلاپ كەلدۇق دەپ كەلدى. مەن ئاخشام سۆزلىگىنىمدىن ناھايىتى رازى بولدۇم. 10 ئادەم قوشۇلدى. ھېچ بولمىغان ۋاقتىدا 50 ئادەمگە ئارتۇق تاشلىيالىدى. 50 ئادەمگە ئۇيغۇرنىڭ ئەھۋالىنى ئاڭلىتالىدى. بىز بۈگۈن 350 كونگرېس ئەزاسىغا ھەممىمىز بۆلۈنۈپ يۈرۈپ، كەچكىچە ئەتىگەندە بارغانتۇق، كەچكىچە بۇنى تارقىتىپ، ھەممىسى بىلەن سۆزلىشىپ، بىزنى شۇنداق چىرايلىق قارشى ئالدى. ھەتتا قۇزات ئالتاي شۇنداق بىر گەپ قىلدى. بىر كونگرېسنىڭ تاشلىغان بېلىتى 1 مىليون ئادەمنىڭ ھايات قېلىشىغا پايدىسى بار. ئاللا رازىلىقى ئۈچۈن مۇشۇنى تاشلاڭلار. سىلەرگە ئاللا شۇنداق نۇسرەت بەرگەن ئىكەن، سىلەر بىزنىڭ خەلققە ياردەم قىلىڭلار دەپ سۆزلىدى. ئەلپىدار خېنىم، ئەلنىگار خېنىم ۋە باشقا مۇشۇنى يېتەكلەۋاتقان بالىلار قانداق قىلدى؟ مۇشۇ ئەتىگەندە سۆزلىگىلى تۇرۇپتۇ بىزگە ئۆگىتىپ، يول باشلاپ، سۆزىمىزنى تەرجىمە قىلىپ، مايا كىرىپ مانا دەيسىلەر، ئەيە كىرىپ ئانا دەيسىلەر دەپ، ئاشۇ 50 كەلگەن ئۆزىنىڭ خەلقىنى ھەممىسىنى كونگرېسقا سۆزلىيەلەيدىغان، كونگرېس بىلەن ئالاقىلىشالايدىغان ۋە بۇ كونگرېسنىڭ ئىشىكىنىڭ بىزگە ئەزەلدىن ئوچۇق ئىكەنلىكى، چەكلىنىپ قالمايدىغانلىقىمىزنى يەنە بىر قېتىم نامايان قىلىپ بەردى. پۈتۈن ئۇيغۇر خەلقى دەۋاگەر بولسا بولالايدىغانلىقىنى كۆرسەتتى. ئۇنداق ئۈچ ئادەم، بەش ئادەمدىن باشقىسى كىرمەيدىغان ئىش ئەمەس. ئىشىكنىڭ ھەممىمىزگە، كىم ئۇيغۇر ئۈچۈن دەۋا قىلسا، مانا ئىشىكىمىز بىزنىڭ ساڭا ئوچۇق دېدى ئامېرىكا. ئەزەلدىن شۇنداق دەپتىكەن. ئەزەلدىن شۇنداق دەۋاتقان. بىز مۇشۇنىڭدىن پايدىلىنالماي قاپتۇق. بۈگۈن ئامېرىكا ئۆزى بىزنىڭ مۇشۇ لاگېر مەسىلىمىزنى قولىغا ئالغاندىن كېيىن، ئۇيغۇر خەلقىگە كەڭ كۆلەمدە ياشلىرىمىزنىڭ سالغان ئاچقۇچى بىلەن بىرىنچى ئاللا، ئاندىن قالسا ئامېرىكا ئۇيغۇر ئۇيۇشمىسىنىڭ ياش بورت ئەزالىرىنىڭ، بۈگۈن گۈلچېھرە خېنىمنىڭ يولدىشى ئارسلانمۇ كېلىپ بىر گۇرۇپپىنى باشلىدى. مەن، تۇرغۇن ئالماسنىڭ قىزى تۇمارىس خانىم مېنىڭ باشلىقىم بولدى. قۇزات بىلەن شۇلارغا ئەگەشتىم. ئەلپىدار خېنىم بىر گۇرۇپپىنى باشلىدى. ئابلىكىم باقىنىڭ قىزى، قارا، دادىنىڭ ئىنقىلابى، بالىنىڭ يېتەكلەۋاتقىنىنى. ئا قىزى ئاقسارايدا ئىشلەۋاتسا، ما قىزى بۇ يەردە خەلققە ئەتىگەن بارغان ئادەم، ئەتىگەن سائەت 7دە باردى، كەچ سائەت 7دە. ھازىر ئۇلار مۇشۇ ئىشنى خۇلاسىلاپ، ئەتە قانداق قىلىش توغرۇلۇق 10غىچە يىغىن ئېچىۋاتىدۇ، قېرىنداشلار. ياشلار. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكى ياشلار يىغىن ئېچىۋاتىدۇ. شۇنداق خەلقتىن شۇنداق باردى، بىز 50 قېرىنداشلىرىمىزدىن ناھايىتى رازى بولدۇق. لېكىن بىز شۇنداق ئۈمىد كۈتكەنكى، بۇ كونگرېستىنكى بۈگۈن ئەتە قانۇننى ئۆتكۈزىدىغان ئىش ئۈچۈن 500 ئۇيغۇر كېلىپ كېتىدۇ ئامېرىكىدا، دەپ مۇشۇنداق ئۈمىد كۈتكەنتۇق. 500 ئۇيغۇرنىڭ خىزمىتىنى 50 قېرىندىشىڭلار قىلىپ كەلدى. قالغان قېرىنداشلىرىمىز بەلكىم ۋاقىت قىسقا بولغاچقا ئاڭلانماي قالغان بولۇشى مۇمكىن، ئۈلگۈرەلمەي قالغان بولۇشى مۇمكىن. ھېلىقى ناھايىتى قىسقا ۋاقىتتا خەۋەر قىلغانلىقىمىز ئۈچۈن ما رۇخسەت ئالالماي قالغان بولۇشى مۇمكىن، باشقا ئىشنى ئورۇنلاشتۇرغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى ئەمدى ئۆزلىرىنىڭمۇ نۇرغۇن قىيىنچىلىقلارنى ناھايىتى قىسقا ۋاقىتتا ئۇققانلىقى ئۈچۈن مۇشۇنداق قىپتۇ. ئەمدى بىز ناھايىتى بۇرۇن، ھازىر ئەمدى ماقۇللانسا، ئەتە خۇدايىم بۇيرۇسا، ھەممە كىرگەن 350 بۇرۇنقى ماقۇللىغاندىن باشقا ھەممىسى ماقۇللايمىز. بىز تاشلايمىز. ئۇيغۇرغا تاشلىماي كىمگە تاشلايمىز؟ لاگېرغا تاشلىماي كىمگە تاشلايمىز؟ ئاشۇ نارسىدە يىغلاۋاتقان بالىلارغا تاشلىمىساق، بىز ھايۋان بولۇپ كېتىمىز، دېدى. بىز ئاشۇ يىغلاۋاتقان قىزلار ئۈچۈن تاشلايمىز. ئاشۇ ئىچكىرىگە مۇشۇ قوللىرىنى مۇشۇنداق قارىپ ئەكېتىۋاتقان سىلەرنىڭ بالىلىرىڭلار ئۈچۈن تاشلايمىز. بىز ئۆپكە يۈرەكلىرىنى سېتىۋاتقانلار ئۈچۈن دۇنيا بۇنى بۇنداق قويۇۋەتمەيدۇ، دېدى. بىز بۇنىڭ ھېساباتىنى ئالىمىز. بىز توختىتىمىز. ئەگەر توختىتىشقا ئۇنىمىسا، بىز سىلەر بىلەن بىرلىكتە ھېساب ئالىمىز. بۇنداق بولمايدۇ، دېدى. ھەممىمىز بىز بېلەت تاشلايمىز. چوقۇم خۇدايىم بۇيرۇسا، ئەتە سىلەرنىڭ قانۇنۇڭلارنى ئۆتكۈزىمىز، دېدى. بىز قېرىنداشلار، تۈنۈگۈن مەن سىلەردىن ئاللادىن ھەممىڭلار بۈگۈن كېچە بىزگە دۇئا قىلىڭلار دېدىم. دۇئا قىلىۋاتىسىلەر، سىلەرنىڭ ئاشۇنداق قىلغان دۇئالىرىڭلار ھەممىمىزدىن ئىجابەت بولۇپ، بۈگۈن مانا ھەممىسى بىزگە ناھايىتى چىرايلىق مۇئامىلە قىلدى. ئۆمرىدە بېرىپ بازارغا بارمىغان ئاياللارمۇ كېلىپ، بۈگۈن كونگرېسقا دەرد ئەھۋالىنى، مېنىڭ بالام مۇنداق بولغان، ئانام مۇنداق بولغان، مېنىڭ خەلقىم مۇنداق بولغان دەپ، ھەممىسى رابىيە قادىرغا ئۆزگەردى. ھەممىسى ئۆمەر قاناتقا ئۆزگەردى. ھەممىسى نۇرى تۈركەلگە ئۆزگەردى. ھەممىسى قۇزات ئالتاي، ئەلپىدار خېنىم، ئاشۇ تۇمارىس خېنىمغا ئۆزگەردى. قېرىنداشلار، ھەر بىر ئۇيغۇر سىياسەتچى بولدى بۈگۈن. ئەشەگە بولغان 50 ئۇيغۇر ناھايىتى راھەت، راھەت، ئۆزىنىڭ ۋىجدانى راھەت كەتتى. يىراق يېقىندىن كەلدى. ھەمدە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئىشتاتلاردا، مەسىلەن، كالىفورنىيەدە ۋە باشقا يەردە، ھەممە ئىشتاتلاردا مۇشۇ ھەرىكەت قىلىپ، ئۆزىنىڭ كونگرېسلىرىغا قول قويىدىغان قېرىنداشلىرىمىز بار ئامېرىكىنىڭ ھەممە يېرىدە. ئۇلارغىمۇ رەھمەت. لېكىن مانا نيۇ يوركنىڭكى سېناتورلىرى باركەن، ئەمدى بىزنىڭ ئەتە ئۆتۈپ بولغاندىن كېيىن، ئەتىكى كۈندە، ئەتە ئەگەر ئۆتۈپ كەتسە، قېرىنداشلىرىم، خۇدايىم بۇيرۇسا ئۆتىدۇ دەپ قىلىۋاتىمىز. بۈگۈنكى ئەمگەكلىرىمىز، سىلەرنىڭ دۇئالىرىڭلار، ئۈمىدلىرىڭلار، لاگېردىكىلەرنىڭ ئۈمىدلىرى يەردە قالمايدۇ، ئىجابەت بولىدۇ. ئاللا بۇيرۇسا، ئاللانىڭ ھۆكمى بىلەن ئەتە ئۆتۈپ كېتىدۇ. ئەتە سائەت 6غا ئۈلگۈرۈپ، مىشەدىن 5تە چىقىپ، بىز يەنە كونگرېستا، ئاشۇ مەن بېلەتتىن، ماڭا كىرىدىغان بېلەتتىن بىرنى بەردى. ئەلپىدار خېنىم ئەچىقىپ بەردى، ئۆزىمۇ ئالغان ئوخشايدۇ. مەن شۇ بېلەت بىلەن كىرىمەن ئەتە. يەنە قالغانلار ئامېرىكىنىڭ بايرىقىنى كۆتۈرۈپ، ئاشۇ قانۇن ماقۇللايدىغان يەرنىڭ ئالدىدا بىردىن دوپپىنى كىيىپ، ھەممىڭلارنىڭ ئاشۇ تۇتۇلغان زىيالىيلىرىمىزنىڭ، ئۆلىمالىرىمىزنىڭ، پەرزەنتلىرىمىزنىڭ ئاشۇ لاگېردا ئەكېتىپ بارغانلارنىڭ رەسىمىنى ئېكرانغا چىقىرىپ، ئەشەدە ئاشۇنىڭ ئالدىدا بىزگە بېلەت تاشلا، بىزگە قانۇننى تۈزۈپ بەر، مېنىڭ خەلقىمگە ياردەم قىل، دەپ تۇرۇڭ قېرىنداشلار. ئۇيغۇرلارنىڭ ئارقىدا پۈتۈن دۇنيانىڭ خەلقى ۋە ئامېرىكا خەلقى جەڭچى بولۇپ تۇرۇۋاتىدۇ قېرىنداشلار. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم، مەيلى تۈركىيەدىكى بولسۇن، مەيلى ياۋروپادىكى بولسۇن، مەيلى ئەرەبىستاندىكى، ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىم، ئاللا بىزگە يەنە دۇئا قىلىڭلار. بىز ئەتە كەچ ئەشەدىن خوش خەۋەر ماقۇللاندى كونگرېستىن دەپ چىقايلى. چۈنكى ئەتە ماقۇللىنىدىغان قانۇن بۇرۇنقى قانۇندىنمۇ كۈچلۈك. بۇرۇنقىغا يەنە قوش ماددىلارنى قوشۇپ كۈچەيتكەن قانۇن، قېرىنداشلار. ئەگەر ئاشۇ ھەل بولسا، دېدۇقمۇ، تۈنۈگۈن دېدىم، كۆچمەنلەر مەسىلىسى، سەرگەردانلار مەسىلىسى، دۇنيانىڭ ھەممە يېرىدە بىھۇدە سولىنىپ كېتىۋاتقان مۇشۇ ئەسىرلەر مەسىلىسى، ھەممىسى ئاللا بۇيرۇسا، دۇنيا سىياسىتىنىڭ كۈن تەرتىپىگە كىرىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن بىزنى يېتەكلىگەن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ رەھبەرلىرىگە رەھمەت ئېيتىمىز. ھەم ئۇنىڭغا ماسلىشىپ ئىشلەۋاتقان تەشكىلاتلار، ئۆمەر قانات، يۈەك ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ پروجېكت دىرېكتورى ئۆمەر قاناتمۇ كەلدى ئۇ يەرگە. ئۇمۇ ماسلىشىپ ئۆزىنىڭ ئادەملىرى بىلەن، ئۆزىنىڭ تەشكىلاتىنىڭ ئادەملىرى بىلەن كىرىپ ھەمكارلاشتى. بىز دېمەك، ھەممىمىز ئىتتىپاقلىشىپ، ئۇيۇل تاشتەك بولۇپ تۇرۇپ، ما مەسىلىدە ئورتاق ھەل قىلدۇق. پۈتۈن دۇنيا بىرىنچى ئىتتىپاقلىشىش، ئىككىنچى ھەمكارلىشىش، ئۈچىنچى ئۆزىمىزگە ئۆزىمىز ئىشىنىش، تۆتىنچى خەلق ئىچىدىكى كۈچلەرنى قېزىپ چىقىش، ھەرىكەتكە كەلتۈرۈش. بۈگۈنكى 50 ئادەم ئاشۇنداق ئىش قىلىشقا ئىنتىزار بولۇپ كېتىپ، ئىش قىلىشقا ئېرىشەلمىگەن قېرىنداشلىرىمىزكەن. يا ئاللا، بىز قىلىدىغان ئىش باركەن، بىز كېچە-كۈندۈز ياتىمىز بۇ يەردە، دېدى. مانا مۇشۇنداق پۇرسەتلەرنى قولدىن بەرمەي ئىش قىلىمىز، قېرىنداشلار. ئەمدى مەن ئەتە نامايىشتا، نامايىش ئەمەس، ئەتە ئامېرىكىدىن تەلەپ قىلىپ، ئۆزەڭلارنىڭ تۇغقانلىرىنىڭ رەسىمىنى ئېلىپ، يەنە ئاشۇ كونگرېسنىڭ ئىچىدىكى بۆلۈمگە بىز كىرىپ كېتىمىز. تېشىدا ھەممە كونگرېسلار سىلەرنى كۆرسۇن، مۇشۇنداق تۇرۇڭلار، قېرىنداشلار. بۇ تۈگىگەندىن كېيىن ئەمدى قىلىدىغان ئىشىمىز بار. ماۋۇ گېپىم جىق بولۇپ كەتتى، مەن ئىككىنچى قىسمىدا قالغىنىنى دەيمەن. رەھمەت.